ویور، تہاکوں پتہ ہوسی، 15-20 ݙیہاڑے پہلے اساں یار اتھاں لوݨاں کڑھائی ہئی۔ اڄ پہلا پھل نکلا پئے، ݙیکھو یار، اے دھپ تے چلدے، دھپ تے جتنی زیادہ دھپ ہو رہی یار، اتنی زیادہ اے، مطلب اے زیادہ پھل نکلدن۔ اتھوں شروع کیتی ہئی اساں، تہاکوں پتہ ہی ہے، ساری اساں گݙی ہئی، او اتھاں تک گݙی اے، ݙیکھو۔ ہلی ویرے چھوٹی چھوٹی ہالی پھل کین نکلے۔ ݙیکھو، اے ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہیوے؟ میں ہاں تہاݙا محمد شہیر۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شاکا ولاگ تے امید ہے سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا بسم اللہ کر کے اڄ دا ولاگ کرینے شروع۔ جنہاں تک ویور ساݙے چینل شاکا ولاگ نوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ جیئں تہاکوں پتہ ہے، پچھلی ویڈیو وچ اساں کݨک ساݙی گویچی ہے۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ یار ساݙی ایں دیر اے کݨک پئی ہے، ݙیکھو ساری کݨک ساݙی ایں دفعہ کݨک صحیح ہے، 180 مݨ صحیح ہے، ݙیکھو۔ تے اے اساں ٹرالی تے لائی ہے، تے ولی کوں راتی رکھ ݙتا ہے۔ تے ہݨ یار اساں دھپ ݙیکھو، ݙیکھو دھپ دے کمال چیک کرو۔ دھپ کڑکی نکلی رات۔ باپ کو بھیج، تیرے بس کی بات۔ تے ہݨ یار اساں ویندے پئے ہیں ڈھور کڈھݨ، کیونکہ ڈھور کڈھ کے کݙے ویندے پئے ہیں، گھاہ سا وݙا کائنی کل۔ تے ہݨ ڈھور ویندے پئے اساں یار چڳاوݨ کݙے، ساݙا اے تلا، تے اتھاں چڳاوݨ ویندے پئے۔ جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ تے تلے دے وچ اساں ڈھور چڳاوݨے، تے اتھاں کسی ڈھور کڈھینے، تے چلدے ہیں۔ تے اتھاں تلے تے ڈھور گھن کے ول تاں ملدے ہیں، بائے۔ نکلنے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے، ہیں؟ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ، IAS بنو اور یار ڈھور چڳاوݨ آیا سے یار، تے ڈھور چڳا کے دن کو ڈھور ݙکھینے۔ لیکن یار، یہاں میں پگھل گیا۔ یار، اے ݙیکھو یار، ایݙو پچھوں والی ڈھور آندے پئن۔ اے ساری سوٹھی ہے، ڈھوراں کوں کوٹ کوٹ کے نا ترٹ ڳئی ہے۔ اور اے سارے ڈھور ویندے پئن، اڳوں پچھوں سارے ٹرے ودن لین۔ اے ݙیکھو یار، ہݨ چیک کرو سارے یار، تاکہ بھئی گڈ نیوز ݙیواں۔ یار، ایݙو سورج ڳئے غروب، سورج دے پئے یار، ڈھور تلاں دے وچ ذوقی ڈھاندے پئن، کیونکہ یار اڄ کل ہن گرمیاں، تے ساݙی بھوں دی دھڑ کھڑوتی ہے، او تہاکوں زوم کر کے۔ تے گڈ نیوز کیڑھی ہے؟ گڈ نیوز ہی تہاکوں ݙسینا۔ یار گڈ نیوز اے ہے، بھائی میرے دا آیا ودے، بھائی میرے the class fellow آیا ودے، تے او انشاءاللہ وی مل ویسوں۔ میرے ونڄݨ تک ہالی میرے ڈھور تلاں جو دے، اوکوں نہ پچھوں آن کے مڑنا پوسی، تے دعا کرو مل ونڄن، ساکوں مل ڳیا تے ول ٹکرے تاں ساکوں ضرور مل ویسوں۔ تے پھر تہاکوں سکرین تے تصویر پھر میرے کول کائنی ودی۔ تے پھر او آندا پئے، او میں ویندا پیاں، دعا کرو ساکوں مل ونڄے۔ پتریر میرے ݙو موٹر سائیکل گھن کے آ ڳئی ہے، مطلب منجیاں، پر او یار جوار چھٹی پئی ہے تے اوندے وچ نہ وڑ ونڄن۔ جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ پر او ہکلیندا کھڑوتے تاں ہݨ اساں چلدے ہیں۔ اوندے کول اے آندا پئے موٹر سائیکل اساں، اے ساݙا ہمسایہ ہے، موٹر سائیکل دگ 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 اساں لائی ودی ہے۔ انہاں کوں اساں داݨے ݙیوݨے۔ اے آندا پئے۔ السلام علیکم۔ کیا ویڈیو بݨیندا پئے؟ کوئی شے کیا نہیں بݨدی۔ بݨیندا پئے؟ یار، کونے تاں اے موبائل کوں تھوڑا جیہا چیک کرݨا۔ سود لئی ویندے؟ جی ہاں۔ اللہ۔ دکھائیں۔ کوئی شے کیا نہیں یار۔ نے کݨک ساکوں ݙتی ہے، تے میرے ڈھور موڑ ڳئے، ہݨ چلدے ہیں اساں واپس گھر۔ واہ، کیا سین ہے۔ او ݙو ودے نہیں، میں ویندا پیاں، مل وینا تہاݙے کول۔ نکلنے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے، ہیں؟ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ، IAS بنو اور ملتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ السلام علیکم۔ لیکن یار، یہاں میں پگھل گیا۔ میرے دے کلاس فیلو ہن، آئے ٻیٹھن، منجی ٻاہروں چائے۔ مزہ آیا۔ اے وار جیڑھے میرے بھائی دے دوست شوست ہن نا، او سارے ڳئے ہن، بھاڳ بھوڳ ڳئے ہن، ہر کوئی اپݨا وی گھر لڳا ڳیا ہے۔ تے رات میں ڳیا ہم سم، تے ہݨ صبح صبح نال میں وی ولاگ the time تھی ڳیا ہے۔ تے تاں ہݨ میں وی اڄ میرا ولاگ صبح نال لے، اے وی دو چکے نا، ݙیکھو۔ ساݙے ویر صبح صبح نال ڈھوراں دا کم شروع تھی ڳئے۔ صبح صبح نال ڈھور کڈھیندا پیاں، ڈھور کڈھی وداں، تے ڈھور چڳیندا وداں۔ تے اڄ دا ولاگ دا تھیسی ڳیا اینڈ۔ تے امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل شاخا ولاگ ہوں ضرور سبسکرائب کرݨے۔ تے انشاءاللہ اڳلی نیکسٹ ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔